اوهان جو پنهنجو ضمير ڏيسي اوهان جي خدمت ۾ حاضر آهيان. اوهان جي لاء دعائون ته اوهان جتي به هجو آباد هجو ۽ هميشه گلاب جي گل جيان مسڪرائيندا رهو، ڏک اوهان کان پري هجن ۽ سک اوهان جي ويجهو هجن. سائين منهنجا ديس ۽ پرديس ۾ رهندڙ سڀني دوستن ڀائرن کي دل جي خلوص سان دلي عيد مبارڪون ۽ دعا آهي ته هميشه خوش هجو آباد هجو ۽ جڙيا رهو. سائين منهنجا جيڪي دوست اسان جا پرديس ۾ رهن ٿا، دبئي ۾ رهن ٿا، سعودي ۾ رهن ٿا، آمريڪا ۾ رهن ٿا، برطانيا ۾ رهن ٿا، اهي دوست پاڻ کي ڏک ڏئي ۽ ٻين کي سک ڏين ٿا ۽ ٻاهرين ملڪن ۾ پرديس ۾ رهي ڪري پنهنجي گهر جي لاء، پنهنجي پيء ماء جي لاء، پنهنجي ڀائرن جي لاء محنت ڪن ٿا، جدوجھد ڪن ٿا ۽ روزي رزق ڪمائن ٿا ۽ پاڻ کي الاهي ساريون الاهي ساريون تڪليفون ڏين ٿا. سائين منهنجا پرديس ۾ رهڻ ڪو آسان ناهي، ڪو سولو ناهي، ڏکيو ڪم آهي، تمام ڏکيو ڪم آهي پر اهي جيڪي اسان جا پرديس ۾ دوست رهن ٿا انهن کي هڪ دفعو ٻيهر آئون دلي عيد مبارڪون ڏيندس ۽ انهن کي سلام عرض رکندس. سائين منهنجا جيئن ته مان توهان کي ٻڌايو ۽ سڀني دوستن کي مان عيد جون کوڙ ساريون واڌايون ڏنيون مبارڪون ڏنيون ۽ پر هاڻي توهان کي اهو ٻڌائيندا هلون ته زندگي جيڪا آهي انسان جي هتي ٿورڙي آهي ۽ هر شيء کي ڊهڻو آهي. هن ڪائنات جو مالڪ اسان جو پالڻهار الله پاڪ آهي ۽ جوڙيندڙ اهو ئي آهي ۽ ان جوڙ کي ڊاهڻ وارو به اهو آهي ۽ موت جيڪو آهي موت جو جيڪو دروازو آهي ان دروازي مان هر ڪنهن کي وڃڻو آهي ته سائين منهنجا اوهان سان دل جون ڳالهيون جي ها اوهان سان دل جون ڳالهيون ته اڳئين جيڪا عيد هئي ڪجهه دوست ان اڳئين عيد تي هيا ڪاش جيڪا اڄ اڄ عيد جو ڏينهن آهي ۽ اڄوڪي عيد تي اهي دوست اهي ڀائر ۽ اهو ڪو اهڙو ڪنهن جو پرين پيارو، ڪنهن جو پيء هوندو، ڪنهن جو ڀاء هوندو ۽ ڪنهن جو ور هوندو، اڄ اڄوڪي عيد تي اهي ناهن. اڄوڪي عيد تي اهي ناهن ۽ اهي جڏهن پرين پيارا جدا ٿي ويندا آهن ته يقينن يقينن اها عيد جيڪا هوندي آهي اها دردن واري هوندي آهي، اها ڏکن واري هوندي آهي، اها صدمن واري هوندي آهي ۽ انهن ڏکن هوندي، انهن دردن هوندي، انهن صدمن هوندي اها عيد ڪيئن ڪجي ۽ ان عيد تي يقينن يقينن سڏڪا هوندا، سور هوندا، صدما هوندا ۽ دل تي زخم هوندا ته ظاهر آ ۽ ان عيد تي جيڪي اڳين عيد هئي جنهن ۾ اهي اهي پرين پيارا دوست مٽ مائٽ گڏ هيا ويجهي هيا ۽ انهن دلي عيد مبارڪون ڏنيون. اهي پرين پيارا جڏهن اڄوڪي عيد تي ناهن ته يقينن دلي سور هوندا، صدما هوندا، ڏک هوندا ۽ الله پاڪ اهڙن ڏکن صدمن مان اسان کي ڪامياب ڪري ۽ اسان کي صبر جي تلقين ڏئي ۽ هيء زندگي جيڪا آهي ٿورڙي زندگي آهي، ان ٿورڙي زندگيء ۾ اسان انهن ڏکن کي، سورن کي، صدمن کي منهن ڏئي سگهون. اهڙو ئي هڪڙو خوبصورت ڪلام آهي، اچو ته گڏجي ٻڌون ۽ ڪاڏانهن وڃجو نه، ڪلام ضرور ٻڌجو ۽ پنهنجي راء ضرور ڏجو. هاڻي اوهان جو پنهنجو ضمير ڏيسي اوهان کان موڪلائي ٿو. ساٿ سلامت، الله نگهبان. دردن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان دردن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان صدمن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان صدمن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان دردن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان دردن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان صدمن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان صدمن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان. ڏکايل ماروئڙا ديس جا. اڃا به بکايل ماروئڙا ديس جا. اڃا به بکايل ماروئڙا ديس جا، ماروئڙا ديس جا. ڏکڙن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان، ڏکڙن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان، صدمن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان، صدمن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان، دردن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان، دردن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان، صدمن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان، صدمن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان. شاهوڪار سنڌ جا ماڻهو اڄ به غريب. شاهوڪار سنڌ جا ماڻهو اڄ به غريب. شاهوڪار سنڌ جا ماڻهو اڄ به غريب، ماڻهو اڄ به غريب. غيرن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان، غيرن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان، صدمن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان، صدمن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان، دردن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان، دردن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان، صدمن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان، صدمن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان. سنڌ جي ڪا نياڻي کڄي وئي ويڳاڻي. سنڌ جي ڪا نياڻي کڄي وئي ويڳاڻي. سنڌ جي ڪا نياڻي کڄي وئي ويڳاڻي، کڄي وئي ويڳاڻي. نفرتن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان، نفرتن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان، صدمن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان، صدمن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان، دردن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان، دردن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان، صدمن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان، صدمن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان. زنجير ۾ جڪڙيل معصوم ٻار به رنو آ. زنجير ۾ جڪڙيل معصوم ٻار به رنو آ. زنجير ۾ جڪڙيل معصوم ٻار به رنو آ، معصوم ٻار به رنو آ. سڏڪن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان، سڏڪن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان، صدمن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان، صدمن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان، دردن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان، دردن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان، صدمن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان، صدمن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان. ضمير آهن رسيا زخم ڏسيء کي. ضمير آهن رسيا. زخم ڏسيء کي، زخم ڏسيء کي. سورن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان، سورن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان، صدمن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان، صدمن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان، دردن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان، دردن جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان، صدمن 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 جي دنيا ۾ ڪيئن عيد ڪيان مان.